کیوں روندا ٻیٹھیں؟ ہتھ ہوندا ہے سڄݨاں دا۔ ݙو ݙینہہ تھی ڳئن کیفی تیݙا یار کائنی ودا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں اڄ یار ڳیاں، کیفی میݙا یار ہے تے پکھی واس بھرا ہے۔ اتھاں کاشی کوں میں آکھیا ڄلدے ہیں، اوندی شعر و شاعری سݨدے ہیں تے دوستاں کوں وی سݨویندے ہیں۔ سنگت ڳالھ ہے ایویں، اتھاں جس ٹائم میں ڳیا نا تاں آکھے ݙو ݙینہہ تھی ڳئن کیفی تیݙا یار کائنی ودا، گھر بار چھوڑی ودے۔ ݙسے نے بھئی ایں پاسے ڳئے تے میں سوچے، میں آکھے بس ہݨ گھر وینا، میکوں تاں نہیں پتہ کتھاں ڳئے۔ بھئی او آکھ کے ڳئے میں عارف دو ویندا پیاں۔ باقی میݙو کونی آیا۔ میݙے ویڈیوز بݨاوݨ دا اے مقصد ہے، میں ہݨ ویندا پیاں گھر تے میں اوندی تلاش کرینا تے گھر چھوڑے کیوں نکلے، کیا مسئلہ ہے، کیا وجہ ہے۔ ݙیہدے ہیں یار، کیفی دا بڑا ارمان ہے یار، گھر چھوڑ کے لڳا کے، حالانکہ زندگی چ نہ چھوڑݨ والا۔ کاشی، او ٻیٹھے۔ سنگت، بندہ لبھ ڳئے۔ بندہ لبھا کیویں؟ ایویں جنگل دے وچ انہاں قدرتی اساں ویندے پئے ہاسے، بندہ ڳئے اڳوں لبھ۔ میرے خیال ہے ݙو ٻیٹھا مجبور ہے، پتہ نہیں کیا وجہ ہے۔ پہلوں وینا میں۔ سر سٹی ٻیٹھے، پہلے ونڄ کاشی توں۔ اچھا فائنلی دوستو، میں ویندا پیا کو، میکوں پتہ کونی کہ کوئی آیا ودے یا نہیں۔ تے میں ویندا، ٻیٹھا مجبور ہے، تو ݙکھے نا۔ ونڄ کے نہ کوئی گپ چھڑے نا۔ آہا ہا ہا۔ ساکوں چھوڑ کے اتھاں اٹاں کوں ٻدھیندا ٻیٹھے۔ خیراں، خیراں۔ السلام علیکم۔ اے کی حالت ہے؟ کیا ہے؟ کیا بھائی، خیر ہے؟ چو پاݨی یار۔ اے۔ اوئے کیفی برانڈ، کیا مسئلہ ہے یار؟ کیوں روندا ٻیٹھیں؟ یار بھائی یار، سیاݨے سچ آہدن۔ ہاں۔ سڄݨاں وچ وفا کوئی نہیں۔ میں اپݨا کھیل لڳا ٻیٹھا، خدا دی ذات وچ وفا ہے، انسان وچ کوئی وفا کوئی نہیں۔ میݙا آکھ کے توں گھر چھوڑ ویسے، او تاں ہݨ تیݙے گھر والے آہدن بھئی عارف دو ڳیا ودے۔ کہیں طریقے ہݨ زندگی تاں پاس کرݨی ہے، وقت پاس کرݨا ہے۔ ہکا سوچیندا ٻیٹھاں۔ عارف ہل ونڄ کلیاں جیوݨ تے، ریہا کوئی نہیں اجڑ ڳیاں دا، جیندی خاطر یار جہان بھلائی، او وی بݨ ڳئے ہور کناں دا۔ تے ہݨ سہہ ونڄ صدمہ نکھڑݨ دا، پھٹ ویسی آ ٹکڑا ہاں دا، بندے مر ڳئے کلیاں قبر اچ ویندن، چوکھا ساتھ ہوندا ہے سڄݨاں دا۔ اوئے یار، کیفی، اے ہݨ توں میکوں غمناک ڳالھیں نہ سݨوا۔ ہݨ توں میکوں اپݨے غم تاں سݨوا ݙتے نہیں۔ میں وفا کیتی ہے، اوں بے وفائی کیتی ہے۔ توں اپݨے راہ تے میں اپݨے راہ، اگر میرے غم سݨنا ہے تاں تیکوں میں اپݨے غم سݨوینا۔ توں اپݨے گھر، میں اپݨے گھر، میں جیڑھے حال وچ ٻیٹھا۔ آخری فیصلہ ہے۔ آخری فیصلہ ہے۔ سݨوا۔ میں ݙکھا بھرا انسان ہمی، میݙا حال نہ پچھ توں رو پوسیں۔ تے نہ چھیڑ توں دل دیاں زخماں کوں، لجپال نہ پچھ توں رو پوسیں۔ تے پیا ہٹکیندا ہاں میں چن تیکوں، کئی ڳالھ نہ پچھ توں رو پوسیں۔ جیویں زندگی گزری ہے کیفی دی، میݙا لال نہ پچھ توں رو پوسیں۔ ہائے، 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 ہائے۔ یار۔ ہݨ قطعا نہیں وسݨا انہاں سوہݨیاں تے۔ ہائے۔ اے ہجر دے تکھے تیر ہوندن۔ نالے قید کریندن، بندہ مر مک ویندا ہے، ٻہوں پکے یا زنجیر ہوندن۔ واہ، واہ۔ تے اتوں شوشہ رکھدن چہرے دی، وچوں بالکل غلط ضمیر ہوندن۔ ہائے۔ بس عارف ازمائی ودے ہیں، اے صرف پیسے دے پیر ہوندن۔ آئے، ہوئے، ہوئے، ہوئے۔ اللہ دی قسم ہے تے میکوں رووݨ آندے، میکوں اعتبار کر رووݨ آندے۔ ݙینہہ ابھرے تاں پتہ نہیں لڳدا، ݙینہہ لاہوے تاں پتہ تاں لڳدا ہے۔ بالکل۔ جیویں میں ودا عارف روندا ہاں، کوئی رو ݙکھلاوے پتہ تاں لڳدا ہے۔ تے لجپالی ٹر ڳئی ہے دنیا توں، لجپال نبھاوے پتہ تاں لڳدا ہے۔ ایویں کوئی انسان سوچیندا نہیں، وقت آوے تاں پتہ تاں لڳدا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تے بھائی یار، میں تاں معذرت کرینا، توں میرے ݙکھ نہ پھول، ٹھیک ہے؟ میں جیڑھے حال وچ ٻیٹھا، میں ٹھیک ٻیٹھا۔ ہک میں تہاکوں شفقت کرینا اور ہدایت کرینا، اے سوہݨا تے کݙاہیں نہ وسائے پئے، پر چھوڑی ٻیٹھا۔ یار، زندگی اپݨی ہے تیݙی، توں اپݨی زندگی گزار گھر دے وچ، توں یار دے پچھوں بس کیا توں کجھ وی کر سڳدا ہے؟ کجھ وی میں کر سڳدا، ٹھیک ہے؟ یار یار ہوندا ہے، اے ہک سوچیے ذہن دے نال، یعنی کہ انسان وفا نہ کرے پئے۔ خدا دی ذات تے بھروسہ کرو، اوندے نال پیار کرو، ایندے آکھݨ دا مین مقصد اے ہے۔ اے ہݨ سچیندا نہیں ٻیٹھا، اے اپݨی دنیا، ایں دنیا تے کونی ٻیٹھا۔ ہک سنگتی دوست جیلے کہیں کوں دھوکا ݙے ونڄے نا، اے اوندے وچ اے غم پڑھدا ٻیٹھے۔ گھر چھوڑݨ دا ایکوں کیا فائدہ ہا؟ وفا کرنی تاں خدا دی ذات نال کرو۔ ہاں، صحیح۔ میرا آخری فیصلہ ہی وے۔ ٹھیک ہے، میں معذرت کریساں، ݙوہڑا سݨویندا پیاں۔ ٹھیک ہے، وت ویل میل مقدراں دے، زندگی باقی، ملاقات باقی۔ ٹھیک۔ ٹھیک ہے، اے ساہ پرایا۔ ݙوراں خدا دی ذات دے ہتھ اچ ہن۔ بالکل۔ ساݙے ہتھ اچ نئیں۔ ہاں، صحیح آکھے۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ میݙی رہی زندگی تاں وت ملسوں۔ میݙی رہی زندگی تاں وت ملسوں۔ جی۔ ہاں۔ حالیں ہووی یار خدا حافظ۔ راہی وسدا گھر آباد رہویں، میݙا سوہݨا دلدار خدا حافظ۔ تے تیݙی یار جوانی سلامت رہے، راہوی مست بہار خدا حافظ۔ ہݨ کیفی کوں اجازت ݙے، توں ونڄ سرکار خدا حافظ۔ ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ، ویندا کتھاں پئیں؟ ڳالھ سݨ۔ میں ہݨ ٻئی جاہ تے ٻہناں۔ توں کوڑ مار کے آئیں، تیکوں اتھاں چھڑیساں، وت توں جتھاں مرضی ہے لڳا ونڄ۔ On camera. میݙے نال جلݨا ہے تاں موٹر سائیکل ݙو، ہݨ تے سامݨے کاشف ݙکھا، اتنا دور کھڑا آں میں کہ ڄݨا بھڄ نہ ونڄے۔ میں تیکوں آندا نہیں ݙٹھا۔ ٹھیک ہے، میں اپݨی مجبوری دے وچ ہامی، ٻہوں کم۔ اے تاں شکر منگدا جو میں اینوں ٹپا وینا ہامی۔ میݙا دل گوارا نہیں کریندا، ٹھیک ہے، مہربانی کر تے میکوں اپݨے راہ ونڄݨ ݙے۔ نہ۔ توں اپݨے راہ ونڄ۔ اتھاؤں گھر وینے، توں اچھا ڳالھ من چا میݙی۔ اے عمران بھائی آیا ٻیٹھے، میں تیکوں ایندے ذمے لینا۔ اچھا ٹھیک ہے بھائی عارف، ٹھیک ہے، میں تیری منینا۔ ہݨ اذان the time تھیندا پیا ہے، ٹھیک ہے۔ اذان آندی کھڑی ہے۔ آندی کھڑی ہے۔ بالکل۔ ٹھیک ہے، سݨدے کھڑے وے۔ جی، جی۔ میں تیری من کے ہݨ میں گھر ویندا پیاں، ٹھیک ہے، توں اپݨے راہ، میں ہݨ اپݨے گھر۔ خدا حافظ، مہربانی تیݙی، بہت شکریہ۔ اذان the time سنگت تھیندا پئے، اتھائیں کیمرہ آف کرینے تے وت کل ہلے ولاگ وچ ملسوں۔ اللہ حافظ۔ اوکے۔